روایت اچ آندے، ٻکریاں کھڑا چریندے عبداللہ بن مسعود۔ تے ہائی ٻکریاں دا چھیڑو، ٻکریاں دا چرواہا، سکیاں سکیاں پنڈلیاں، بالکل سکڑو جوان، نحیف البدن۔ نبی سئیں اعلان نبوت فرمایا، اے ٻکریاں چریندا ہا مکے اچ۔ تے اڄ سید المرسلین کرم فرمایا، صدیق اکبر کوں نبی سئیں نال چا لایا۔ حضور علیہ السلام چلدے چلدے مکے دے ٻاہروں آئن۔ اے آجڑی آہدے، میݙے ایڑ دی نگاہ جو پئی اے، ساریاں ٻکریاں دی دید ہوں پاسے لڳ ڳئی اے۔ چڳݨ چرݨ چھوڑ ݙتونے، دیداں محمد دے مکھڑے تے جوڑ ݙتونے۔ ایڑ، اے ٻکریاں سید المرسلین کوں تکینیاں کھڑین، اکھیں چوں نیر وہینیاں کھڑین۔ اے آجڑی آہدے، میں ݙیہدا کھڑاں، آپ قریب آئن۔ جلے سید المرسلین نزدیک آئن، میݙیاں ٻکریاں ایویں سر چا جھکایا، سیس نوائیے، سارے ایڑ جھک کے مٹھے محمد دی تعظیم۔ اچا آکھو سبحان۔ اے آجڑی آہدے، میں ہکا بکا حیران ہاں، میں سوچیندا کھڑاں کون ہوسی؟ عجیب منظر ہے، ٻکریاں دے نیر پئے لڑھدن، تکیندیاں وی کھڑین، ݙیہدیاں وی کھڑین۔ آہدے، واللہ میں جو پہلی مرتبہ دیدار کیتے، میݙی دل لٹیج ڳئی ہے، دلڑی قربان تھئی ہے۔ سید المرسلین دی ٻکریاں تعظیم فرمائی ہے۔ آہدے، میں ݙٹھے حضور علیہ الصلوٰۃ والسلام آئن، آکھو چا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، تن من ڳالھ سݨو، اللہ زبان ݙتی ہے، مونڈھیاں والے کوں گواہ ضرور بݨاؤ، تے ڈائری تہاݙی وی ذکر نبی نال پر تھی ونڄے۔ آکھو چا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اے مولا ہک وار ݙکھا دے مکھڑا کملی۔ آل نبی اولاد علی کی شان بڑھائی اللہ نے۔ اچا آکھو سبحان۔ سب سے اعلیٰ، سب سے اولیٰ کنبہ کملی، سب سے افضل، سب سے اعلیٰ کنبہ کملی۔ حضرت اصحاب رسول فرمیندن، تعارف نہ ہئی، آپ آئن، میکوں فرمیندن، او برخوردارا، ٻکریاں لیاریاں ہنی؟ میں آکھے لیاریاں ہن۔ فرمیندن، ول ݙودھ پلا سڳدیں؟ میں آکھے کھیر نمی پلا سڳدا۔ فرمیندن، کیوں؟ میں آکھے میں چھڑا آجڑی ہاں، مالک ٻیا ہے ٻکریاں دا، اے ترکہ ای ٻئے دا ہے، ملک ای ٻئے دا ہے، اجازت توں بغیر میݙا ݙوہݨا جائز نی، تہاݙا پیوݨ جائز نی۔ مسکرا پن، فرمیندن، ابوبکر سچ کھڑا آہدے، گواہ تھی ونڄ، دیانتدار وی ہے۔ ایہو آجڑی ایماندار وی ہے تے مالک دے ترکے دا وفادار۔ ویسے جیکوں وفاداری دا سرٹیفکیٹ مدینے آلا نبی ݙیوے، اوندی عظمت کوں سلام نہ کرے؟ وفادار ہے، مالک دے ترکے دا دیانتدار۔ فرمائے نے، برخوردارا، ساکوں لیاری ٻکری دا ݙودھ نہ پلا، جے مناسب سمجھیں کوئی گیسڑی پکڑی آ، لیلی پکڑی آ۔ ہکا بکا تھی تے پچھدے ہیں، سئیں، کݙہیں گیسڑیاں لیلیاں ہی ݙودھ ݙتے؟ آپ کھل پن، فرمائے نے، توں میکوں نہیں ڄاݨدا، تیݙا ایوڑ میکوں ڄاݨدا۔ چا آکھو سبحان۔ توں نہیں ڄاݨدا، تیݙا ایوڑ ڄاݨدے میں کون ہاں۔ لیلی گھندے آوݨ، پٹھوری پکڑدے آوݨ، تیݙا کم اے، ݙودھ ڄاݨے خدا ڄاݨے تے محمد مصطفیٰ ڄاݨے۔ اے آہدے، میں آکھیا، میکوں کوئی اعتراض نہیں۔ اے آجڑی آہدے، واللہ میں لیلی پکڑ کے آیا، پٹھوری پکڑ کے آیا۔ او گیسڑی جݙݨ قریب آئی ہے، جھک کے اوں تعظیم فرمائی۔ اوندی گردن جھک ڳئی ہے۔ سید المرسلین رحمت والا ہتھ ٻیٹھے فرمینن، رحمت والا ہتھ ٻیٹھے پھرینن، کرم ٻیٹھے کرینن۔ عربی لجپال ہتھ جو پھیریا، اوندے تھݨ ݙودھ نال بھریج ڳئے۔ اچا آکھو سبحان۔ میں ہکا بکا حیران تھیاں، آپ ݙودھ ݙوہینن، برتن پر تھیا۔ اے آجڑی آہدے، لوگو، جنگل دے وچ، سنڄ ویران دے وچ میں بہشت دا نظارہ کھڑا کرینا ہم، جنت دا منظر کھڑا تکینا، عجیب و غریب۔ فرمایا، سید المرسلین ݙودھ میکوں وی پلایا، صدیق اکبر کوں پلایا، خود وی میݙے نبی نوش۔ اچا آکھو سا۔ کتنے خوش نصیب جنہاں نبی سئیں دے پاک ہتھاں دا ݙودھ پیتا۔ اچا آکھو سبحان۔ انہاں دا ݙودھ پیتے، او کتنے خوش نصیب ہن جنہاں انہاں پاک ہتھاں چوں نکلیا ہویا پاݨی پیتے۔ پچھو شاہ صاحب توں۔ حضرت موسیٰ علیہ السلام کوں قوم آکھیا، إذ استسقى موسى لقومه، ساکوں پاݨی پلا۔ انہاں آکھیا، تریہہ لڳی ہے، پاݨی پلا۔ موسیٰ علیہ السلام پتھر اتے سوٹی ماری، فقلنا اضرب بعصاك الحجر۔ اللہ فرمیندے، کلیم پتھر تے جو سوٹی ماری، پتھر اچوں چشمے جاری تھی ڳئے، پاݨی جاری تھی ڳیا۔ موسیٰ علیہ السلام قوم کوں پاݨی پتھر اچوں چشمے جاری کر کے پلایا۔ اچا آکھو سبحان اللہ۔ تے جݙݨ سید المرسلین دا وارا آیا، میݙے نبی دا لشکر تریاسا ہے، پیاسا ہے، تریہہ لڳی ہوئی ہے، 1500 بندے، دھاڑ دھاڑ ہے، سوہݨا پاݨی کوئی نہیں، دور دور توڑی گھوڑے دوڑائن، پاݨی۔ عربی لجپال فرمایا، فکر نہ فرماؤ صحابہ، پریشان نہ تھیوو، جے موسیٰ کلیم اللہ پتھر تے عصا مار کے قوم کوں پلا سڳدے، ہیں جنگل اچ محمد وی تہاکوں رڄا سڳدے۔ سید المرسلین ایویں ہتھ مبارک، ہتھ مبارک جو پھیلائے، اللہ ساݙے نبی دیاں ہتھاں چوں پاݨی دے ٹیوبویل چا۔ سید المرسلین دے پاک ہتھاں دے وچوں پاݨی دے چشمے جاری ہن۔ اچا آکھو سبحان۔ میں آہداں زمزم دا پاݨی وی سبحان اللہ۔ اچا آکھو آب کوثر وی سبحان، پر مل کے آکھو، ایں پاݨی دا مرتبہ مقام نرالا ہے، جیڑھا پاک محبوب دیاں ہتھاں دے وچوں نکلدا پیا۔ اوں آجڑی کوں نبی سئیں ݙدھ پلایا۔ ٻکری اتے جو ہتھ پھریو نے، اوں لیلی دے تھݨ ول اونویں تھی ڳئے۔ اے آجڑی آہدے واللہ، جلے سید المرسلین ونڄݨ پن، کنڈ کر کے او نی ٹری، پچھلے پیریں ٹردی وی ڳئی ہے، روندی وی ڳئی ہے، میݙے پاک نبی دی تعظیم وی کریندی ڳئی ہے۔ آپ ٹرݨ پن، میں پچھڑا کیتا، سوہݨا منت لاؤ، مہربانی فرماؤ، اپݨا تعارف کرواؤ۔ آپ فرمائے، اوئے آجڑیا، انا محمد رسول اللہ۔ حیران تھی ڳئے، أأنت محمد؟ کیا محمد صلی اللہ علیہ وسلم تساں ہی وے؟ فرمائے، نعم، انا محمد رسول اللہ۔ اتھائیں قدمیں ڈھے پئے، آہدے منت لا چا، جیویں ہتھاں دا ݙدھ پلائی کلمہ ہی پڑھا۔ سید المرسلین کلمہ پڑھایا۔ ایہو آجڑی، ایہو چھیڑو، جیڑھا ٻکریاں ودا چریندا ہا۔ میݙے نبی جو نگاہ فرمائی ہے، ول جڳ کوں قرآن ٻیٹھا پڑھیندا۔ ہیندے بارے فرمایا نے، لوگو، میں نبی توں بعد اگر قرآن سکھݨا ہووے تاں عبداللہ بن مسعود توں سکھو، عبداللہ بن مسعود توں سکھو۔ آکھو، سید المرسلین خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے۔ میݙے نبی دی نگاہ نال مفسر بݨین، محقق بݨین، محدث بݨین، ہادی، رہبر و رہنما بݨ ڳئے، جنہاں کوں ڄاݨدا کوئی نہ ہا، کائنات دے سردار۔